ءِ وزٹ ءِ حوالے ءَ ما آل پارٹیز ءِ چیئرمین ءِ وتی تمامیں آل پارٹیز ءِ عہدیدارانی، تمامیں سیاسی جماعتانی سربراہانی شکریہ ادا کنیں کہ آ گوں منی ہواری ءَ اتکگاں مرچی ادا یک اجتماعی مسئلہ ءِ تمامیں عوام ءِ انسانیت ءِ اسپتال ءِ وزٹ ءَ گوں من گون آں اور من ہمے امید ءَ کنیں کہ پنجگور ءِ تمامیں اجتماعی مسئلہانی سرا تمامیں سیاسی جماعت متفق آں، پرچہ کہ اجتماعی مشکلات مئے درسانی آں۔ اور مرچی ٹیچنگ ہاسپٹل ءِ میڈیکل سپرنٹنڈنٹ اور آئی ءِ سینئر اسٹاف، پیرامیڈیکل ءِ پریزیڈنٹ، تمام سنگتانی شکریہ۔ ما شمئے پنجگور پریس کلب اور تمامیں صحافیانی نیمگا شما مرچی موجود اے۔ مئے ہر ٹائم کوشش بوتا کہ صحت محکمہ یک سروسز ڈیلیوری ڈپارٹمنٹ اے کہ ہر طبقے ءَ را واسطہ کپی، چاہے آ سواریں یا پیدلیں، لگژری گاڑی ءَ سواریں یا موٹر سائیکل ءَ، آئی ءِ واسطہ گوں ہاسپٹل ءَ کپی۔ اور مرچی وقت و حالاتانی تہا شما گندگ ءَ کہ ڈیلی ادا ایمرجنسی کیسز آں، مشکلات ایں اور عام غریب طبقہ ءَ را مہنگائی ءَ، ہمینکہ مہنگائی بڑھتا کہ آ پرائیویٹ ہاسپٹل ءَ علاج کت نہ کن۔ مئے کوشش بوتا کہ ادا ہما سروسز فعال بہ باں اور ظاہر ہے ادا تمامیں اسٹیک ہولڈرانی تعاون لوٹی اور اول وا ما عوام ءَ چہ اپیل کنیں کہ ادے ڈاکٹرانی احترام ءَ بکنیں اور ادے اسٹاف ءَ گوں تعاون بکنیں، پرچہ اے مئے شمئے خدمت ءِ واسطہ نشتگاں۔ مستریں مشکلات ادا ایشیں کہ پورا صوبہ ءِ تہا یک بہادریں طبقہ ہستیں کہ آ ڈیوٹی نہ دا۔ آ ترا درساں چہ بہادر تر گوشی۔ بلے من سمجھی کہ اے انتہائی یک قوم دشمنی اے، انسان دشمنی اے، یک غیر ذمہ دارانہ کردارے۔ مرچی ما شمئے صحافیانی توسط ءَ اے گوشیں کہ کسی ڈیوٹی نہ دا، آئی خلاف ءَ ایم ایس اور ڈی ایچ او دوئیں کارروائی بکناں۔ ما ایز اے سیاسی جماعت کس کسی سفارش ءَ نہ کن۔ ادا مستریں مشکل ڈاکٹرانی کمی ایں۔ ادا حکومت وقت کہ آئی ءَ مزنیں دست دعویٰ کرتگاں کہ ما ہیلتھ ڈپارٹمنٹ ءَ بہتر کنیں۔ بلے افسوس ءَ گوں تننگی پنجگور ہاسپٹل ءَ میڈیکل آفیسر ءِ 26 پوسٹ خالی ایں، آ پر نہ بوگا آں۔ ہمے وڑا لیڈی میڈیکل آفیسرانی 18 سے 19 پوسٹ خالی ایں۔ ہمے وڑا chief medical officer, senior medical officer, general surgeon, تو بازیں کمی آں۔ منی کوشش ای بی کہ ما حکومت وقت ءَ چہ بحیثیت علاقہ نمائندہ ما آرا کنونس کنی اور ما مطالبہ کنگا ہوں کہ تو ادے ایچ آر ءِ مسئلہ، ہیومن ریسورس ءِ مسئلہ فوری طور ءَ حل بکن۔ باقی جہاں تک کہ چیزے ڈاکٹرانی تعلق ایں، آئینی پوسٹنگ بوتا، جوائن کنگا نیاں، مرچی آئینی خلاف کارروائی کنگ بی، ہر وڑیں قانونی 1974 سروس رول ءِ تحت ءَ اگر بیڈا ایکٹ لاگو کنگ بی، بیڈا ایکٹ بھی آئینی سرا جنگ کہ آ قوم دشمنی کنگا آیاں۔ او وتی ڈیوٹی ءَ جائے تعیناتی ءَ جوائن کنگا نیاں۔ منی کوشش بی کہ اسپتال ءِ ہر کمی ءَ آرا وڑے نہ وڑے ءَ بحیثیت نمائندہ ادے عوام ءِ آواز جوڑ بہ بیں، آ کمیاں پورا بکنی۔ مئے نوکیں ڈیمانڈ کہ مئے ٹیچنگ ہاسپٹل ءِ سنیانی کوشش انشاءاللہ اے بجٹ ءَ شامل کنائیناں کہ آئی ءِ پیرامیڈیکل اسٹاف چہ نرسنگ اردلی ءَ بگر، سویپر ءَ بگر، ڈسپنسر، میڈیکل ٹیکنیشن، تاکہ میڈیکل آفیسر، سی ایم او اور سینئر میڈیکل آفیسر ءَ تمامیں ڈیمانڈ ایم ایس صاحب ءَ جوڑ کرتا اور ایم ایس صحب تا شپ ادا شریں جوانیں اندازے ءَ محنت ءَ، ادے سینئر ڈاکٹر باز محنت ءَ، اسپیشلی ڈاکٹر منظور صاحب۔ سر دست ادے ہاسپٹل ءِ کہ لیب ءِ کہ ادا تھیلیسیمیا پیشنٹ ءَ، آئی ءِ چار بیٹری فوری طور پر آ منی ذاتی حوالے ءَ چہ حقے لگی اور ہاسپٹل ءِ کہ بور بند ءِ، آئی ءِ تمامیں سولر انسٹال باں اور ادے آپ ہم بحال بی۔ ایشی ءَ گوں ہوار مئے کوشش بی کہ انچو کہ دو روچ سے روچ ساری میڈیسن داتگ ات، انگت ءَ پدا چیزے میڈیسن بے میجر ریویمپنگ کہ آ اسپتال ءَ ضرورت ایں، انشاءاللہ اے جون ءَ ما مانے کنائیناں، پرچہ کہ اے تمامیں بلڈنگ بوتا خستہ حال، سک کوہنیں بلڈنگے اور کوشش کناں اگر کوئی 400 سے 500 ملین ءِ اگر لاگت ایں، انشاءاللہ پورا ہی کناں کہ ادا سجے عوام ءِ، سجے پنجگور ءِ بیمار جاہیں اور آئی علاج جاگہیں۔ دومی نیمگا ما وتی ایم پی اے فنڈا چہ operation theatre, gynae ward and gynae operation theatre, casualty بشمول لیبارٹری، اے تمام آنی سولر سسٹم ءَ ما فنڈنگ کنی اور اے تمام ایریا سولر سسٹم ءِ سرا بنت۔ ہر پورشن ءَ 10 کے وی اے سولر لگی تاکہ ادے آپریشن تھیٹر بچلی اور ادے بجلی ءِ مسئلہ مہ بی۔ مستریں مسئلہ ادا فیڈر ءِ بوتا، ڈی ایچ کیو ءِ انڈر پراسس ایں۔ منی امید ہمیش ایں کہ اے فیڈر ءِ، ایم این اے صاحب ءَ مزنیں محنت کتا، اے فیڈر ءِ اپروول جلدی بی اور ڈائریکٹ چہ گریڈ ءَ آ یک فیڈر کیت سیدھا ڈی ایچ کیو ہاسپٹل ءِ واسطہ۔ باقی مئے کوشش ایں کہ ادا ہرچ مشکلاتی بی، مئے تعاون ہر وڑا جاری بہ بی، بلے ما ہمے سمجھیں کہ ادے آل پارٹیز کہ ہستیں، آئینی جدوجہد، آئینی محنت، آئینی عوام دوستی ستا کرزی۔ ما گوں وتی عام عوام ءَ یک رندے پدا اپیل کنی اور امید داری کہ ہاسپٹل ءِ معاملیاں ادے ڈاکٹراں گوں تعاون کناں اور اے ادارے ءِ چلائینگ ءِ واسطہ درا وتی کردار ادا کناں۔ منت وار۔